على الفراق، فيش عندك على الفراق؟ شيء على الفراق. طبعا انا ما يا ابو مسعد. يا قلبي. بالله جيب لنا حاجة كذا، جيب لنا شيء على الفراق، فيش عندك على الفراق؟ شيء على الفراق. طبعا انا ما احب، بس انا اعتقد ان اكثر الناس مفارقين. والله. ان الحب هذا الايام اصبح حب الصيني. طيب. الرجال طفى اللمبة وخرب الشكل. بس كذا. ال style. حلو. يلا حلو ها. قال من فراق الحبايب صار بالقلب عله. الا. والدواء ما نفع علة فؤادي ولا جراح. راح. من يداوي جروح القلب من غير خله. خله. كم وياكم تألم في غيابه وكم صاح. صح. يا حنيني حنين العيس لا جار حمله. حمله. آه حنين من فراقك يا سلا خاطري آه. اه. حالي اليوم مثل الزير يوم ضاع عقله ضيع اسم الماله الحين نادوه تمساح. صح الله على لسانك يا ابو مسعد. تحياتي صح لكم يا الله. عسيرين يا ابن العسيرين، وهذا البوسه طج. والابطال تموت في بالرضمة. الهند وفي الافلام الهندية، في الرضمه وفي الافلام بالرضمة، الهندية. بالرضمة. تسكت. بالرضمة.